مشق. رويدا را پیش رو واو یا زبر وی روی دال دو زبر دن رويدا هدينا ها زبر ها دال يا زبر دي هدي نون ألف زبرنا هدينا آتينا همزة كلا زبر تا يا زبر تي آتي نون ألف زبرنا آتينا أعطينا همزة عين زبر طا يا زبر طي أعطي نون ألف زبرنا أعطينا بينهما بايا زبر بي نون زبرنا بين ها پیش هو بينه ميم ألف زبر ما بينهما كيدا كاف يا زبر كي دال دو زبر دن كيدا أين همزة يا زبر أي نون زبرنا أين عين عين يا زبر عي نون دو پیش نون عين قريش قاف پیش قو را يا زبر ري قري شين دو زير شين قريش عينين عين يا زبر عي نون يا زبر ني عيني نون زيني عينين زيتون زيا زبر زي تاو پیش تو زيتو نون دو زير نين زيتون هيهات ها يا زبر هي ها ألي زبر ها هيها تا زبر تا هيهات خير خا يا زبر خي رادو بشر خير بدين بازير بي دال يا زبر دي بدي نون دو زير نين بدين عليهم عين زبر لام يا زبر لي علي هاميم زيرهم عليهم أنجينا همزة نون زبر أن جيم يا زبر جي أنجي نون ألف زبرنا أنجينا ويل واو يا زبر وي لام دو پیش لن ويل رأيت را زبر را همزة يا زبر أي رأي تا زبرت رأيت